سلام فتواتن كبرانن أما العلم تركون يشانالي بيتسا ببزلهم هو سلامكم بزحترف في بلالي كبرات أحواتي أنكو عدما ناوشانالي بسلام مزاقهم نيلو معنتي فيديو زخون كعا كم تلومود علتها شرفي بتسأليم علاقة ويكعا بحاولة إلوون بنا إثيوبيا نقد بانكي كوم أون بالعلمات أنزا شرفا ناقلي بانكتات إنمانيا نزبل حبيرنا كرئنا سكع فيديو بزعامة نختكتاتلو بآخرة عدم نشانالي حدش تزخونكم سابسكرايب نبارا زخونكم كعا لايك شر ناقوركم أبرتاتعني لايك شر نتقور ليك هابلبي إنا مسكنكو إياه كبرات حواتي لو ما عنتي دكم شدشتا ويكعا أكتوبر 16 زرزر حجرات كمني أمريكا دولار يورو سويس فرانك أستراليا دولار كندا دولار تشاينا يوان باوند سترلينج يونايتد عرب أميريت درهم سعود عرب ريال عمان ريال جوردان بحرين تركي جبزي وزت زبولك الرئينا سنايز أنحي سناي نكتتال لايك شير سبسكرايب نقارون أيترو سعود كبرات حواتي اللي معداكا حزون بتعمي ناوسخ أي زركب ذا كبرات حواتي يقنسي خانسي أنا بتعمي وسخ كرة خلا كم زي نستوس أنا معلتي كرة عيل نيرة أيكون عندك قنص حزون وسخ أي زر كبرات حواتي بمجمرة أنريو ناي أمريكا دولار يخون ناي أمريكا دولار من إثيوبيا نقد بانكي عسى 241 قرش نتوي 56 سنتيم شرف كله $100 عسى 14 حدميتن 56 قرشن يمزقلو دولار بناي أوروميا بانكي 247 قرشن نتوي 63 سنتيم شرف كله $100 عسى 14 قرشن يمزقلو دولار بزقلي معرقا ويكعا بحاولا بزقرن كنتات 207 كلتن قرشن نتوي 69 سنتيم شرف كله $100 عسى 19 قرشن يمزقلو مالتيو قازيلنا نريو يورو بنا إثيوبيا نقد بانكي 234 قرشن نتوي 30 سنتيم شرف كله 100 يورو عسى 430 قرشن يمزقلو يورو بناي وقاقن بانكي 271 قرشن نتوي 82 سنتيم شرف كله 100 يورو عسى 780 قرشن يمزقلو يورو بزقلي معداقا ويكعا بحوالا 300 قرشن نتوي 95 سنتيم شرف كله 100 يورو 20 قرشن يمزقلو انقدر حسوو يورو 300 قرش دفل مليئة حالفانها مالتيو قصيلنا نريو ناي سويزرلاند فرانك يخون ناي سويس فرانك بنا إثيوبيا نقد بانكي 273 قرشن نتوي 55 سنتيم شرف كله 100 ناي سويزرلاند فرانك 17355 قرشن يمزقلو ناي سويزرلاند فرانك بناي وقاقن بانكي 282 قرشن نتوي 21 سنتيم شرف كله 100 ناي سويزرلاند فرانك 18221 قرشن يمزقلو مالتيو ناي سويس فرانك بزقلي معرقا ويكعا بحاولا 315 قرشن نتوي 95 سنتيم شرف كله 100 ناي سويزرلاند فرانك 21595 قرشن يمزقلو مالتيو كبرات حواتي قصيلنا نريو ناي كندا دولار يخون ناي كندا دولار بنا إثيوبيا نقد بانكي 99 قرشن 00 سنتيم شرف كله 100 ناي كندا دولار 9900 يمزقلو كندا دولار بناي وقاقن بانكي 102 قرشن نتوي 91 سنتيم شرف كله 100 ناي كندا دولار 10291 قرشن يمزقلو كندا دولار بزقلي معداقا ويكعا بحاولا 123 قرشن نتوي 18 سنتيم شرف كله 100 ناي كندا دولار 10318 قرشن يمزقلو مالتيو قصيلنا نريو بالمقصال نريو ناي أستراليا دولار يخون ناي أستراليا دولار بنا إثيوبيا نقد بانكي 91 قرشن نتوي 04 سنتيم شرف كله 100 ناي أستراليا دولار 9104 قرشن يمزقلو أستراليا دولار بناي وقاقن بانكي 94 قرشن نتوي 95 سنتيم شرف كله 100 ناي أستراليا دولار 9495 قرشن يمزقلو مالتيو ناي أستراليا دولار بزقلي معرقا ويكعا بحاولا 110 قرشن نتوي 56 سنتيم شرف كله 100 ناي أستراليا دولار 11356 قرشن يمزقلو مالتيو قصيلنا نريو ناي تشاينا يوهان بنا إثيوبيا نقد بانكي
ይቅርታ ናይ ቻይና ዩሃን ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 19 ቅርሺ ነጥቢ 45 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 945 ቅርሺ ይመጸሎ ቻይና ዩሃን ብናይ እናት ባንኪ 20 ቅርሺ ነጥቢ 45 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 2040 100 ናይ ቻይና ዩሃን 2045 ቅርሺ ይመጸሎ ቻይና ዩሃን በጸሊም ዕዳጋ ወይ ከዓ በሐዋላ 24 ቅርሺ ነጥቢ 25 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 2425 ቅርሺ ይመጸሎ ብምቕጻል ንሪኦ ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 185 ቅርሺ ነጥቢ 10 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ፓውንድ ስተርሊንግ 18510 ይመጸሎ ፓውንድ ብናይ ወጋገን ባንኪ 197 ቅርሺ ነጥቢ 76 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ፓውንድ 19776 ቅርሺ ይመጸሎ ማለት እዩ ፓውንድ በጸሊም ዕዳጋ ወይ ከዓ በሐዋላ 231 ቅርሺ ነጥቢ 00 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ፓውንድ ስተርሊንግ 23100 ብቻ ይመጸሎ ክብራት ኣሕዋቲ እስካብ ሕዚ ከሪኦ ጸንሕና ናይ ኣውሮፓ ሃገራት ይመስል ነይሩ ቀጺልና እንሪኦ ከዓኒ ናይ ዓረብ ሃገራት ይኸውን ካብ ናይ ዓረብ ሃገር ኣቀዲምና እንሪኦ እታ በዓለምና ኣብ ቀዳማይ ደረጃ ተሰሪዓ ትርከብ ብኽባር እተሸርፍ ናይ ኩዌት ዲናር ይኸውን ቅድሚ ናብ ናይ ኩዌት ዲናር ምስጋርና ድማ ላይክ ሸር ምግባርኩም ኣረጋግጹ ማለት እዩ ክብራት ኣሕዋተይ ሓደ ናይ ኩዌት ዲናር በጸሊም ዕዳጋ ወይ ከዓ በሐዋላ 562 ቅርሺ ነጥቢ 9 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 56290 ይመጸሎ ቀጺልና ንሪኦ ናይ ስዑድ ዓረብ ሪያል ይኸውን ናይ ስዑድ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 37 ቅርሺ ነጥቢ 60 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ስዑድ ዓረብ ሪያል 37000 ቅርሺ ይመጸሎ ናይ ስዑድ ዓረብ ሪያል ብናይ ኣዋሽ ባንኪ 42 ቅርሺ ነጥቢ 40 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ስዑድ ዓረብ ሪያል 42040 ቅርሺ ይመጸሎ ናይ ስዑድ ዓረብ ሪያል በጸሊም ዕዳጋ ወይ ከዓ በሐዋላ 46 ቅርሺ ነጥቢ 09 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ስዑድ ዓረብ ሪያል 46900 ቅርሺ በጽሕልኩም እንሆ ደቂ መዳን ቅመመይ ማለት እዩ ንስኽንከ ብኽንደይ ትሕውሉ ኣለኽን ትሕውልዎ ኣለኹም ንዝብል ደሞ ሓሳብ ርእይቶኹም ኣብ ኮሜንት ጻሓፉ ብትኽክል ዝሓወልኩማ ብበዝሕና ብሽርሻሮ ስለዝፈላለ ቦታ እውን ስለዝፈላለ ክንደዚ ብኽንደዚ ኣብዚ ቦታ ሓዊልና ኢልኩም ኣብ ኮሜንት ተጻሓፉልኝ ማለት እዩ ብምቕጻል እንሪኦ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ወይ ከዓ ናይ ዱባይ ድርሃም ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 38 ቅርሺ ነጥቢ 55 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም 38055 ቅርሺ ይመጸሎ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም ብናይ ኣዋሽ ባንኪ 43 ቅርሺ ነጥቢ 30 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም 43030 ቅርሺ ይመጸሎ ማለት እዩ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም በጸሊም ዕዳጋ ወይ ከዓ በሐዋላ ብዝገርም ኩነታት 47 ቅርሺ ነጥቢ 02 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም 47002 ቅርሺ ይመጸሎ ወይ ከዓ በጺሑ እንሆ ክብራት ኣሕዋቲ ብምቕጻል ንሪኦ ናይ ኦማን ሪያል ይኸውን ናይ ኦማን ሪያል በጸሊም ዕዳጋ ወይ ከዓ በሐዋላ 449 ቅርሺ ነጥቢ 51 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ኦማን ሪያል 44951 ቅርሺ ይመጸሎ ቀጺልና እንሪኦ ናይ ጆርዳን ዲናር ይኸውን ናይ ጆርዳን ዲናር በጸሊም ዕዳጋ ወይ ከዓ በሐዋላ 243 ቅርሺ ነጥቢ 56 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ጆርዳን ዲናር 24356 ቅርሺ ይመጸሎ ማለት እዩ ክብራት ኣሕዋቲ ቀጺልና ንሪኦ ናይ ባህሬን ዲናር ይኸውን ናይ ባህሬን ዲናር በጸሊም ዕዳጋ ወይ ከዓ በሐዋላ 458 ቅርሺ ነጥቢ 16 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ባህሬን ዲናር 45816 ቅርሺ ይመጸሎ ማለት እዩ ብምቕጻል ንሪኦ ናይ ቱርኪ ሊሬ በጸሊም ዕዳጋ ወይ ከዓ በሐዋላ 4 ቅርሺ ነጥቢ 10 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ቱርኪ ሊሬ 410 ይመጸሎ ደቂ ዓበይቲ ወይ
ቀፂልና ንሪኦ ናይ እስራኤል ሽቅል ናይ እስራኤል ሽቅል ብፀሊም ዕዳጋ ወይ ከዓ ብሓዋላ 52 ቅርሽን ነጥቢ 60 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ እስራኤል ሽቅል 52,060 ቅርሽን ይመፀሎ ማለት እዩ። ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ናይ ሎማዓንቲ ዝነበረ ዕለታዊ ሸርፊ ብፀሊም ዕዳጋ ወይ ከዓ ብሓዋላ ኢሉ እውን ብዝተፈላለዩ ባንክታት እዚአን ጥራሕ እያቕሪበልኩም ነይራ። ባይዘወይ ካብዚ ብላዕሊ ንስኻትኩም ዘለኹም ዓዲ ግን ድማ ኣነ ዘቕረብክዎ እንድሕር ድሃልዩ እዚ ቅርሺ ናይዚ ዓዲ ሕዝክልና ንዕንተልኩምኒ ሒዘልኩም ክመፅእ ይኽእል እየ። ክብራት ኣሕዋተይ እስካዕ ቪድዮ ፍጻመ ንዝተኸታተልኩምኒ ካብ ልቢ እናመስገንኩ እየ። ላይክ፣ ሸር፣ ሰብስክራይብ ምግባር ደግሞ ከይትርስዑ ማለት እዩ። ክብራት ኣሕዋተይ ሰሰናዩ ባይ ባይ